ابا حکم سنا میں نوکر حاضر ہاں تے فرمائے پانی پلا دے نلکا او کھڑے او کو بیا کام ہے تے داس فائدہ تھیا گلابی ترکا دا فائدہ تھیا تیرے پیر چٹن دا جو بس بابا مثل کعبہ ول تیری زال کو اپنی ماں کو دے ماں رحمت دا دریا اما کے دوائی کھنا بخار ہے ادے بھائی پھرا مر کے نٹی میرے اوتے آ گئے او کو بیا کام ہے تے داس ایک سن دے چپ چاپ لکھتا میں دے اما سنیں دی حال ویندا نہیں بیا چٹا انکار چا کرے دے فرق کیا ہے او نہ سنائی ویندے ای میں بڑوائی ویندے کہ لفظ بے پسے لیکن اتنے تک اسا بولے جتنا سب بولنا چاہیے سبحان اللہ کچھ ہو ان چٹے کافر جو انکار کر تھی کہ انکار جو عبادت نہیں سکرے دے بے منن واسطے ہیں جو لا الہ الا اللہ محمد الرسول اللہ واہ واہ ہے پر کو چپ چاپ ہے نہ اڑدے نہ الویندے نہ بانگ نہ آسان نہ تکبیر نہ رکوع نہ سجدے نہ اتحیات نہ قادا نہ سوم نہ سلات نہ فرض نہ فریضے نہ واجب نہ عشر نہ زکات اصل دے وچ ایندا من منکر ہے ایکو جھکا نہیں رہنا ایندے اندروں تکبر فدائی غرور دا سریا ہے جڑا ایکو نبلن نہیں رہنا تکبر اگر کہے نہیں تو پیچھے اثر قضا نہ تھی سی غرور کہیں نہیں تو مغرب قضا نہیں تھی لی اگر آج سی ہے تو عشاء نصیب تھی شاہ جو واقعی جھک نبائے اللہ ہیں تو فجر دے سجدے ضرور نصیب ہو سی یہ جڑے چپ چاپ ہیں نا اصل یہ این قابل نہیں سمجھ دے یا اپنے آپ کو یا این ڈاتا نہیں سمجھ دے جو میں والا جھک وجہ کوئی نے گرولا ہے یہ سوئی اڑی ودی ہے قرآن دے چنے میں تکبر ہے آکر ہے فخر ہے غرور ہے وڈائی ہے وہ اچھو ان قریب سید خلونا دخول داخلہ انہیں کو داخلہ مل سی دو زخدہ داخرین کان کوڑے زرین خوار ہو سی میں ایک جملہ بولے سر ہے کہ کچھ لوگ ہیں سوچا ہے نگاہ ساری ہوں گی ان دو تو بھی جواب سن گئے نہواں سپارہ نہواں اور ان دا رکوع بارہواں سورہ آراف دا رکوع چوی ہے قرآن دے اولائک کل انعام بل ہم ادل کہ پھٹے انسان ڈنگرے دیوان گئے بلکہ ڈنگرے کو لوئی گزر گئے اولائک کل انعام جگہ چوکھر آ دیں ڈھانڈا آ دیں زناور آ دیں جانور آ دیں پھٹا انسان ڈنگرے کو لوئی پاکتا رہے تھے ڈنگرے میں گھوڑا بھی ہے ڈنگرے دے اندر خچر بھی ہے جانورے دے اندر کتا بھی ہے جانورے دے اندر خنزیر بھی ہے قرآن آتے پھٹا انسان سوار تو ہی پاکتا رہے اصلا میں تھوڑی جی ہوا دے لفظ بولے نا کچھ دوست چونکہ بندے سمجھدار تھا ہوں دے نا سی ذہین فتین دلاتے ہوں دے پہلی گالے کہ میں تو سکیں کو نشانہ نہیں پڑھا دوں گا اگر ان قرآن دے فرمان دے خلاف کوئی مولوی ہے تو میری تقریر ان دے خلاف ہے اگر کوئی پیر ہے تو ہوں دے خلاف ہے اگر کوئی سید ہے تو ہوں دے خلاف ہے جنہا قرآن نال ٹکرا سی جنہا رب دے فرمان نال ٹکر گھن سی وہ جت ہو دائے سمجھو ساری ذات دے جو وہ آگئے باہ میں میرا کوئی اپنا سکہ ہے تمہارا سکہ ہے جنہا بالکل ٹھیک ہے نا سمجھو اساؤں کو گال سنائیے اصل سنی ہے جو پور دے پوچھا رسے نہ کرو جو اسا وانج بیٹھے والا مولوی سارے نہ رس پائے او جو ہوں دے نہ گال ہوں دے خلاف شاعرہ دے شرع شریف تو باہر ہوئے پیر سلامن کو جنے شرع شریف تو باہر ہوئے پیر سلامن کو جنے خود عالم نہ عامل ہوئے واس سنامن کو جنے تبا سلیم خشونا ورتے چھڑا متھا گساون کچھ نہیں سید صابر میں نہ مرے تو ہر سال مکہ جاوانی کچھ نہیں اور پہلا مصرہ ہی کیا ہے کہ شرع شریف تم باہر ہوئے پیر سنوانا جو ہوں دے نا بد عملہ بد کردورتا بد کردورتا بد کردار کال فقط ہوں دے خلاف ہوں دے باقی یہ کہ ڈھر دے رہے کرو کال کو سمجھے ہو قرآن بھی بولے کیا ہے کہ اولائک کل انعام کہ وہ انسان مثل جانوروں کے ہیں بل ہم ادل جانوروں سے کہیں زیادہ گمراہ اور گئے گزرے ہیں ان جانوریں وچ
खच्चर भी आंदे, जामरे दे अंदर लोंबड़ भी आंदे, जामरे दे अंदर गिद्दड़ भी आंदे, जामरे दे अंदर घोड़ा और मुख्तसर कुत्ता ते सूअर भी आंदे। गल को मुख्तसर करूं, कुरान दे फिट्टा सूअर तो ही बदतर है। द्रवे फिट्टा इंसान ओ कल अनाम बलहुम अदल। अल्लाह ताला साको हिदायत रखे सिरात मुस्तकीम पे। अच्छा वो हेन कौन जिन्हें कुरान डंगने दिखा दे। लहुम कुलूबुन ला यफकहूना बिहा वलहुम आजुनुन ला यस्माउना बिहा वलहुम लहुम आसानुन ला यस्माउना बिहा वलहुम आजुनुन ला युबसरूना बिहा। फरमाए जिन्हें दे कोनो दिल हो सन दिल भर दी सुनान ना हो सन। ओ इंसान कह रहे हैं जिन्हें डंगर ते जानवर हैं। लहुम कुलूब हूं के उनके दिल पर समझते न होंगे बात को। दिल हो सी दिल भर दी पहचान। दिल भर को मुराद चाचा दिल भर ना समझी मेरा दिल भर। दिल को मुराद दिल भर तो मुराद खुदा दी जात है, जात मुस्तफा है, मलाइका है, रसूल है, जो चीजा समझने वो है सदा दिल भर। आमन तो बिल्ला है व मलाइका ते ही व कुतुब ही व रसूल ही वल आखिर वल कदरे खैर ही व शर ही मिन अल्लाह ताला वल बास इबाद। ये सारे दिल भर है। सब तो वड़ा दिल भर मेहरबान वो सारा अल्लाह है। लहुम कलूब ला शफका होना बिहा। दिल होसने पर दिल भर दी सुजान ना होसने। दिल हैं पर दिल भर दी सुजान। अगर फाला हम आसान ला यस्माउना बिहा। कान होसन पर हक सुनन नसीब न दी सके। फाला हम आसान उनके कान तो होंगे। कान होसने ला यस्माउना सुन सन एक ही कहे। अच्छा मैं आपने आप को पूछा तू साहब ने आप को जेले आसान शुरू थी शुरू थी मन तो घिन के मुक्कन तक यक्की सुन दे होंगे या हुक्के का गटकार उड़कार सिगरेट वाले धुएं दा धुआंधार होंगे। जेरा आसान शुरू थी मन तो इंजन मुक्कन तक अलवेदा कहे ने सिक नाल आसान सुन दे हाथ खड़ा करे। पहले गाल को सुने ये यानी आसान शुरू थी मन तो घिन के मुक्कन तक जराए हुक्के सिगरेटा सारे काम धंधे बंद करके चुप कर बहदे यार दा कांडा सुन ले। वो सारे ही वजह में चबे गए वे मेरे समझ में पट्टे गए वे हूँ समझ आई है गाल दे। मतलब है कि ही पूरे मजमे जो ऐसा नेक बख्त और खुश बख्त जल्ले अल्लाह अकबर दी कौ कन्ने आंदे उंगले जित बैठे मोबाइल बंद टीवी बंद स्पीकर बंद वो जरा मतलब रेडियो शेड चुप खड़ी यार अल्लाह का कांडा सुनना। अव्वल तो कहने के आखिर तक जरा अजान पूरी सुन दे बल अजान का जवाब भी पूरा दे दे। अल्लाह मुरब्बा हा से दावत तामा दरो दिनाल अले दे हूँ हाथ खड़ा करो चोखे बैदे बेटा बेटा में बन एक रुई कर गला बल्ले ये गिले वाली गाल तो है भावे मैं हाँ भावे तो सब आखिर बांग कहने वास्ते क्या डंगरे वास्ते है कहने वास्ते खुदा आदान दिवे दे वो स्पीकर क्यों टगवाए क्या ये पक्खे वास्ते है परिंदे वास्ते है डंगरे वास्ते है ढांडे वास्ते है या मुहम्मद के गुलामे वास्ते है। बोला सुनदा क्यों ने तू या मैं क्यों नहीं सुनदा। बेनमासी बंदा अगर चाहते मैं नमासी बन वजा डू इवें जटाके नुस्खे अर्ज करा एक एक आजान जो भी है हर नमाज दी जी आजान शुरू थी ना पहली पहली आजान उदे कोलो पहले तक वुजू होवे पिया आसाना बांगा आवन तो पहले तेरा वुजू होवे पिया ते आजान शुरू थी मन गन के मुकन तक कहीं बे नाल ना अलावी उड़े ही तवज्जो पावी उची में आदा वे नाल अलैदा आवी वाक्सिन अल्लाहु अकबर अल्लाहु अकबर जो अल्लाह कायनात तो वड्डा है वो चाहे वाले मुकाबे साह कटे तू ही दुआ के अल्लाह अकबर अल्लाह अकबर मैं ही में याद है ये समझा वो वताक्सी अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह मैं गवाही देना सिवा अल्लाह दे इबादत देना दबिया कोई कह नहीं वो चाहे वाले ये जुमला मुकाबे जो तू आखे अशहदु अल्लाह इलाहा मैं ठरदा बैठा है
فاقی اللہ ہے بیا کوئی کہے نہیں یہ جملے دو دفعہ سے سنو ہے دو جواب دے انہیں والمحسن نے آخرے اشہد ان محمد رسول اللہ یہ معنی ہے میں گواہی دینا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہیں اچھے والے جملہ علاوے ہاں کلے جٹھار سن اجھے لے چپ کری لے تو ہی آخر میں بھی آدھا شہد و انہ محمد الرسول اللہ میں بھی آدھا محمد اللہ دا رسول ہے اتھا چار کم کر ایک جملہ سکھنا لیو سون اشہد ان محمد الرسول اللہ سکھنا لسون ول سکھنا للا ول درود پڑ ول چم اکھی دے نوٹھلا اندھا نہ دیزے میرا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اور اس تو بعد محسن نے آخری حیاء علی السلام جیسا معنی ہوئے نماز دعا حیاء آتو ہوئے حیاء علی السلام آتو نماز دعا جب لے محسن آخری نا حیاء علی السلام او جل مکیسی سید آگرنے لا حول ولا قوت الا باللہ معنی بندے کوئی حول نہیں کوئی قوت نہیں مگر من جانب اللہ یا ٹاکا معنی تے سادہ انداز جل محسن آگے نا حیاء علی السلام اسا کیا کرنے لا حول ولا قوت الا باللہ معنی رب کانڈھا تیلا میں سنگی دے شیطان کو ہٹا میں آیا جہیں چھپی چلے دے سے کتا تیری کی چینے لگ سی شیطان وہاں تیری کو پتہ اے پیڑ پٹوا آگئے وہاں لوگوں کو بیا پیر بھائی ملوے دے انہیں لبو دھڑ دے پتر کو تھوڑے وزن دیوے سمجھا وہ ہیتے ہیں سنجی دے بال جنہیں کوئی ایک ہی نصیب نہیں دے پورے مہینے کیا سال ہے جنہیں پھر جو اٹھا ہی من ٹیک ہی نصیب ابھی دیکھا پیر بھائی دے ہیتا بیٹا بھول کیوں دے گی چی محسن فقط آخنے حیاء علی السلام اتھبت اصولا آخنے لا حولا فالو لمحے تو موں کر کے آخنے حیاء علی الفلاح آئے کامیابی دو پاس تھی منی تا راہ اے ہی پاس تھی من تا راہ فلاح علی کم اے ہی اتھبت آخنے لا حولا فلا قوات اے اصا ازان کو پناہ نہیں مگدے میں جاتا درمیان اتھا لا حولا کو تاکو ہی نمانا نہیں آدھا آہ نمانے جو شیطان کو بچامن بھی تیرا کام ہے ساکو ٹورا کے مسیح تک بچامن بھی تیرا کام ہے اسا کانڈا سن کی دے ان شیطان کو تو ہٹا میں آیا فجر دی آسان ہوئے تا دو لفظ وادھو ہیں یہ وادھو فتحے نہیں گئے صحیح ہونی آپ نہ سائیں سارے پال مار کا ڈپلے جو ہیں تا جو دو ہیں لفظ بھولائی گئے وہ ڈپلے ٹپر نہیں بدا فجر دی آسان دے دو چملے الصلاة خیر من النوم نماز نیند سے بہتر ہے یہ جنہی تک نیند رہنا نیند رہ تو چنگی شاہ نماز ہے جیولے حیال الصلاة سن الصلاة خیر من النوم سننا اتھائی جواب دے صدقتا وبررتا وبالحق نتقتا اگر اے لمبا جواب ناوی تا مختصری شریعتا کی ولاغ ما شاء اللہ کیا آخنے جلے بانگا آخنے نا الصلاة خیر من النوم کیا جواب دے سے ما شاء اللہ وہ ایک بڑا جواب ہے صدقتا بررتا بررتا وبالحق نتقتا سچا کی یارا سچا کی وہ حق ادا کی تو ہے وبالحق نتقتا تیرے بولا تو صدقی دیوائی کوئی بولی بولی ہے اور اگر یہ لمبا جواب نہ آوے تو کیا اخصو صدقتا بررتا اگر نہیں آدھا کیا اخصو ما شاء اللہ ما شاء پھر اڑی بابا یہ یاد یاد پہلے کرو ما شاء اللہ یہ کتھا بولنے الصلاة خیر من النوم اور یاد راوے یہ جملے فاروق آزم نہیں رلوائے اے حضور نے خود رلوائے چیتا جو رلے حضرت امہ نے گلوم مخلوق ترک دیئے جوان دا ذکر جتا ہمیں باقی چیتا رلوائے دا ہمیشہ جوان دا دہکتا ہوں دے ناس ہے یہ بھی سمجھا جوان کلو ہمیشہ در ہوں دا رہا دے
آپ جو نے جو لے سو کے سو میرے کو کوئی نہیں ڈرتا ہے تے شاید میرے کو کوئی نہ ڈرتا ہو سے ہوندا نا سن چیتے رال ویندن جوان ہے آخر 1,93,998 صاحب او اپنی مرضی نال نے سلام دعا ایک حضور دی دعا سڈے یا نبی سڈے نا بھائی فرق تے ہے آخر اللهم اعز علی سلام اے اللہ عزت دے سلام کو یا ابو جہل دے یا عمر بن خطاب دے سویر تھی عمر بن خطاب حضور دے قدمے ہاں سمجھے گئے لگو نا آخر جائے کو حضور سنوائے تو چاہدہ مرید ہیں سواران مرید ہیں فری گال نہیں تو چاہدہ مرید ہیں تیرا مرشدی واہوا ہے تیرا صحابہ دا مرشد ہے کمزور ہو کو سمجھے تیرا پیر تیری فینی بہا پکڑتا ہے کو پار پچا سکتے زکام تھی بھی شاک نبی دی طاقت ہے یا لتھے کو دیگر پچا سکتے جے چوڑ بھی دے چادر کو بھنگ کے نکھا چھوڑے ترٹے چادر کو جے جوڑ کے کھڑا چھوڑے ہوں بیعت کی دے ابو بکر کو ہوں بیعت کی دے عمر کو ہوں بیعت کی دے عثمان ہوں بیعت کی دے صاحب نارے تکبیر نارے رسالت نارے خلاف حیدری نبی نبی اللہ سارے جہدہ تو مرید ہیں ہر کہیں کو پیادہ تیرا مرشد تیرا پیر طاقتور ہے کمزور ہے جہاڑے کیا مدے تیرا عقید ہے جو لجپال پریت انہوں توڑ دنے جہنی باں پڑ دے تیرا پیر کت صحابہ دا پیر کت تیرا مرشد کت ابو بکر دا مرشد کت اگر تیرا پیر تے کو پار پچاوے سے شاک نبی دی طاقت ہے تیرا پیر لجپال ہے بے دردہ نبی دی ذات دے ہوتے شاک آ گئی جو سرکار لج تروڑے سن اصل دے میں کچھ توارا کو سور ہے تو کچھ والا سارے رافضی نات خامنا والا کوئی سارے ملہ علم ہویا تھوڑا تیر تیر کی دی زیادہ ڈھبری ہے چھوٹی گار سمجھنا آئے اچھے جائیں موڑے تھے ہاتھ رکھے ہوندے کٹھر آل گیا واقعی دیکھا دادلے والا لہن تسائی تو ذرا اپنے آپ کو پوچھ میں ایک مقام رہے سے نا قرآن پاک دا ایک مقام 26 سپارہ نہمہ رکھو سورہ الفتح رکھو پہلا آیت نمبر دیئے نا ان الذین یبایعونک انما یبایعون اللہ بے شک جڑے بیعت تین تین مصطفیٰ دی اوہ بیعت تھی گن خدا دی کون پیا فرمے دے قرآن اللہ پیا فرمے دے محبوبہ جڑے بیعت تین تین مصطفیٰ دی اوہ بیعت تھی گن خدا دی یعنی جڑے مرید مصطفیٰ ہیں اوہ مرید خدا ہیں یہ خدا اپنے مریدیں کو بہشت نہیں دے دا تو کہیں دی ماں ہی نہیں بن سکتی صدا عقیدہ ہے یہ باپ اپنے مریدیں کو بہشت نہیں دے دا تو کہیں دی ماں ہی نہیں بن سکتی پیچھے سارے انہیں ہی بکیں کراؤ یہ دوڑے بڑھ کے گئے والے نہیں بھی سمجھا رب جنہیں کو بیعت کی دے اگر خدا ہونا ہے کو بہشت نہیں دے دا بھئی جہاں دسو والکائیں میں نے اٹھا فال جائے والے آیت نازل دینا ان اللذین یباشعونک انما یباشعون اللہ اون والے 1400-1500 صحابہ حضور دی بیعت ہیں کتنے 1400-1500 صحابہ بخاری جا روایت ہیں ایک مقام دے 1400 دا ذکر ہے اور بھئی روایت ہے 1500 صحابہ بیعت ہیں والے آیت نازل دیئے کتنے 1500 صحابہ بیعت ہیں وال رب نے فرمائے ید اللہ فوقائے دیہم اگر کوئی کٹ وٹ کرنا چاہ دے کہیں کو میں نے اس تے نفی دا ڈھیر شوکے وہ کو میں آتا واسطہ ہی قرآن دا نفی با دے کر کم از کم 1500 تے بچا جائے میں نے آیت نازل دی خیر ایک موضوع لمبا ہے
لہذا الصلاه خیر من النوم یہ سیدنا فاروق اعظم جملہ نہیں بتوایا یہ پاک رسول خود رلوائے پر میں امت میری سستی پیو سی سستی تے غفلت دا وقت اے اے ابو محظورہ اے جملے رلا الصلاه خیر من النوم لہذا یہ جواب کرے انہیں ماشاء اللہ یہ دین آسانی ہے جواب لمبا کیا ہے صدق تا اور مختصر کیا ہے ماشاء اے فطرے دی دعا اے قنوت برکتیں والی اے سوکھی اوکھی ہے جے کو آندی ہے تو واہ واہ اے تے ادھا زبان ہے اللهم انا نستعینک و نستغفرک و نؤمن بک و نتوکل علیک اور فطرے دی دعا اے قنوت جے کو آندی ہے ایہا علاوہ اور فطرے دی رکعت تریجی تے ولم یک اللہ کفوا احد تو بعد اللہ اکبر کیڑی دعا پرسو اللهم انا نستعینو کا اگر اے نہیں آدی کوئی دعا قرآن تو پڑھ دے بہتر تھے ویسا ربنا آتنا فی الدنیا حسنا پڑھ دے رب اجعلنی مقیم الصلاۃ پڑھ دے یا اللہم انا نستعینو کا پڑھ یا کوئی دعا قرآن تو پڑھ دے یا ول کوئی دعا حدیث تھی پڑھ دے اللہم انت السلام ومنک السلام حدیث تو بھی کوئی دعا نہیں آدی بل ترائے دفعہ یا رب یا رب یا رب دعا تھی گی جنہیں خموشی میں مردان کو آئے ہوئے ہیں یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اور والمؤذن نے آخرے اللہ اکبر اللہ اکبر اصحاب یہ آخرے اللہ اکبر اللہ اکبر وہ آخرے لا الہ الا اللہ اصحاب یہ آخرے میں تو سا بزرگا نوجوانا کو پیش کی ایڈوانس مبارک بات لینا جو گھر والی تھی یا پترہ کو آگو بھائی جیر لے بانگ شروع تھی سی اون لے کوئی نہ آلاوے جے تک آزان مقصنائے ہندو کافر دا گھر نے محمد دے نوکر دا گھر آزان دا جواب دے سو بہت خوب پیغام میں آکے تو بنکی میں حقل دے کے نا پترہ دے تھی یا کو آخرے کوئی نہ آلاوے نہ تا ایک سوٹی جا بنا والے کو چھل مجھ کے ٹنگ کھڑا نگو جائے علایہ چیلے جنے سا یہ میں مسلمان ہاں حضور دا نو کراں پھر رب کانڈھا میں کو ڈیوے سی صحابی ایک منقول حکایت ہے جو صحابی مکان بڑھنا پیات روشندان لائے سی نبی سے آگر فرمائے روشندان کیوں لائی صحیح ہوا آسی فرمائے تا آسی اگری گال کر تو نیت کر نہ کر ہوا تا آمنے صحیح موسم دے مطابق دھوپ چھاں فرمائے اوئی آسی اگلی گال کر صحیح اگلی نہیں آدھی فرمائے این گالوں آگ جو این گالوں روشن دان لینے یار دے ساڑھ دکھاؤ ہی رہو آسی این آگ روشن دان لینے جو آسان سنسا آسان دے جواب دے سا روشن دان ور گھنن بھی عبادت ہے لاون بھی عبادت ہے نیت کو کھنا جو میرے رب دا کانڈھا ہے آسان میرے اللہ دی دعوت ہے میں سننی ہے دعوت دا جواب دے گا